عمران خاصخيلي. پهلوان عدنان خاصخيلي ۽ پهلوان فرزند اعواڻ. اهو پهلوان فرزند اعواڻ جي واهه جو ماريو. ٻئي ڀلا پهلوانن ننڍڙا پهلوان جبار ڀنڀرو ڏاڏو بگٽي. پهلوان جبار ڀنڀرو ۽ پهلوان ڏاڏو بگٽي. اپوتو وڏو محمد هاشم مجيداڻو. هن کان مٿان تياري ڪندو فدا حسين فدا حسين پٺاڻ. ڀنڀرو ڏاڏو بگٽي. ۽ اوهان اهو قدر ڪيو وهڙي جبار ٻنڀراوا. دلبار ٻنڀرو توهان جي ڄاتل سڃاتل پهلوان آهي ۽ انهن تي بل آهي 1000 مان سڀا کي مري جو. پهرين جوڙ ۾ تياري ڪندو سنڌ جو صدر پهلوان مبارڪ ملاح مبارڪ ملاح تياري ڪندو پهرين جوڙ ۾ ۽ اها ٻئي جوڙ جي بهترين جوڙي آهي گلبهار ٻنڀرو ضمير شيدي. انشاء الله هنن تي بل ٿي ويندو 1000 مان بل آهي سڀاڳي مريء جو ۽ ٻين شوقينن کي منهنجي اپيل آهي ته گل بهار ڀنڀر تي بل وڌايو استاد. مهربانيون اسان جي استاد الله ورائي ملوکاڻي. ريحان مبارڪ ملاح حبيب الله ٻارڻ تمام بهترين جوڙي آ. ڏاڏي خير شاھ جو ميلو آ باقاعدي سان ڪو مني ملڪ رايا مبارڪ ملاح حبيب الله ٻارڻ مبارڪ ملاح حبيب الله ٻارڻ ملڪ رايا ڀلو جوڙ آهي پهرين جوڙ جا ۽ سنڌ جو صدر پهلوان آهي واه مبارڪ ملاح واه واه مبارڪ ملاح واه پورو ملندو گل بهار کي بلو پورو نه مليو آ ۽ مبارڪ ملاح جو قدر ڪر. هي ملاح چيو ته اسان سانگهڙ ۾ پهريون چڪر آيا آهيون، اسان جو قدر ڪيو، اسان ڪنهن جي چوري ته ناهي ڪئي. مقابلو جاري آ. اچي ميدان تي خان محمد شورو، جلال شاهه جو ميلو، سمجها مير حسن ڀنڀرو، راهب حسين ٽڳڙ ۽ قدر ڪيو حبيب الله ٻارڻ جو، ملن سو مير حسن ڀنڀري جي. باقي مقابلو جاري آ، راهب حسين ٽڳڙ، مير حسن ڀنڀرو. وري هٿ لڳا ٿي. مقابلو جاري آ مقابلو جاري آ گل امير حسن ٻنڀرو ۽ راهب حسين ٽڳڙ بل 2400 آ واه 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 ٻنڀرا واه واه امير حسن ٻنڀرا واه. فقير ڳاهو 5000 مان بل رکيو ته لالي غلام حسين تي هاڻ ويهي رهو هاڻ ويهي رهو هل شوقين هاڻ ويهي رهو. ان سان گڏوگڏ مقابلو جاري آ. لالا غلام حسين پٺاڻ، گل بهار ڀنڀرو، گل بهار ڀنڀرو ڪون سڏائي. شوقين توهان کي قسم آ خير شاهه جو ويهي رهو ۽ لالو غلام حسين لالو لالو آ ته گل بهار گل بهار آ ٻئي هيٺ پهلوان ٻئي جوڙ جي تمام بهترين جوڙي آ. هاڻ ٻيا ويهي رهو. پوليس اچي خان بهادر شورو. ڪرم علي ٻٻر دل ٿيو 200 رپيا خان بهادر شوري ڏي. خان بهادر مان ويهي رهو هاڻ پويان مهرباني ڪيو مير حسن پويان ماڻهو عقل مان ڪن ڪاشف ۽ ريشم هيڏا خان بهادر شورو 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 آ اراڻي ٿورو آهي ڪوري جا مشرو لوڊ وارا واه واه ريشم واه واه ريشم واه هن جو ٿورو ايڪوڙي آواز ڏي مقابلو جاري آ. خان بهادر شورو ۽ ملاح خان بهادر شورو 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 آ شورو شورو آ واه شورا واه واه شورا واه واه شورا تنهنجي زوري واه واه تنهنجي مرضي ٺوڪ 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 واه واه شورا واه جي شوقين آهيو شوري جو قدر ڪيو. پوليس اچي وئي اچي وئي آ پوليس هاڻ ڏس ڪيتري چوب آهي مطلب جي گل بهار ٻنڀرو گل بهار ٻنڀرو ۽ لالا غلام حسين پٺاڻ مقابلو جاري آهي مقابلو جاري آهي ٻئي ڀلا پهلوان بول واه واه ٻنڀرا تنهنجا وارا واه پٺاڻ تنهنجا بجڻ واه ٻنڀرا واه ٻنڀرا وهڙي ٻنڀرا پٽ واه واه ٻنڀرا واه ٻنڀرا واه ٻنڀرو مٽڻ وارو پهلوان آ گل بهار ٻنڀرو مٽڻ وارو پهلوان آ ۽. گلبهار جو ملو ڏسو اکيون کولو لالو لالو آ ته گلبهار گلبهار آ لالو لالو آ واه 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 گلبهار واه واه گلبهار امڙا واه واه لالا غلام حسين واه ٻئي ڀلا ڀلا دل پنهنجا واه قدر ڪيو خان بهادر شير جو مهرباني آيو. ويهي مزو ڏسو ويهي مزو ڏسو مقابلو جاري آ ۽ هتي ملاکڙو هوندو سڀاڻ آخري ۽ پٺاڻ ڪالوني هوندو پهريون واه مقابلو جاري آ واه واه بمرا واه واه پٺاڻ واه واه ري واه. پاڙو ڪير نه ٽوڙي انشاء الله جا اڄ. واه لالا واه واه لالا تنهنجا وارا واه لالا تنهنجا وارا واه بمبرا تنهنجا بچن واه لالا واه واه بمبرا واه وري بمبري جا وارا واه بمبرا تنهنجو وارو واه بمبرا تنهنجو وارو ڏسو هاڻي ڪنهن لاء اٿو مقابلو جاري آ آ بمبرا آ لالا واه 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 ري لالا واه واه بمبرا واه پوئتي اٿو. مقابلو تمام بهترين آ دوستو اکيون کولي ڏسو گلبهار ٻٻرو ۽ لالا غلام حسين پٺاڻ واه واه واه.